أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەل-ئەللامە ئەل-ئىمامۇل مۇھەددىسىن ئەبۇ ئەبدىللاھ مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل-بۇخارىي رەھىمەھۇللاھ يازغان جامىئۇل مۇسنەد ئەس-سەھىھ ناملىق، سەھىھۇل بۇخارىي دېگەن ئىسىم بىلەن مەشھۇر بولغان بۇ قۇرئانى كەرىمدىن قالسا بىرىنچى ئورۇندا تۇرىدىغان مۇھىم ھەدىس كىتابىنىڭ، كىتابۇل ئىمان دېگەن كىتابنىڭ 37-بابىغا كېلىپ توختىغان ئىدۇق. ئەمدى مۇسەننىپ بۇ بابنى ئۇنۋانسىز، تەرجەمىسىز، يەنى ئۇنۋانسىز ھالدا كەلتۈردى. بابۇن دەپ. يەنى بۇ بىر بابتۇر. ئەمدى ئۇنۋانسىز كەلتۈرۈشىدىكى مەقسەتلىرى ئىنتايىن نۇرغۇن بولۇشى مۇمكىن. چۈنكى الحذف يدل على العموم. يەنى زىكىر قىلماسلىق. جۈملىنىڭكى بىر بۆلىكىنى زىكىر قىلماسلىق، يەنى بىر قانچە، يەنى بارغىلى بولىدىغانلىكى ياكى ھەممىسىگە بېرىش ئۈچۈن بولىدۇ. ئەمدى بۇ ھەقتە ئالىملار ناھايىتى نۇرغۇنلىغان كۆز قاراشلار كەلگەن. بۇنىڭدىن مۇھىم ئىككىسىنى دەپ ئۆتىمەن. بىرى، بۇ بابنىڭكى ھەدىسنىڭ بۇ باب بىلەن ئالدىنقى باب بىلەن بولغان مۇناسىۋىتى، يەنى مانا ئالدىنقى بابتا ئىمام بۇخارىي نېمە دېگەن ئىدى؟ قال أبو عبد الله جعل ذلك كله من الإيمان. ئاشۇنىڭ ھەممىسىنى ئىماندىن قىلدى دېگەن ئىدى. يەنى بۇ ھەدىستىمۇ ھېراقىل دىن ئىشىنى، دىننى نېمە دەپ ئاتىدى؟ ئىمان دەپ ئاتىغان. دىننى ئىمان دەپ ئاتىغان. شۇنىڭ ئۈچۈن، يەنى دىن ھەم ئىمان دەپ ئاتىلىدۇ دېگەن مۇشۇ بىر مەنە ئۈچۈن كەلتۈرگەن بولۇشى مۇمكىن. ئەمدى يەنە بىر ئالىملارنىڭكى ئەمدى كۆرسەتكەن يەنە بىر مۇناسىۋىتى دېگەن رىۋايىتىدە دېگەنكى، ئالدىنقى بابتا ئىماننىڭكى، ئادەم داۋاملىق ئىمانىنىڭكى ناھايىتى ئەمىلىنىڭ باكاۋۇلاپ كېتىشىدىن قورقۇشى دېگەن بابتا كەلتۈردى، ھەدىسلەرنى كەلتۈردى. ما بابتا ئىماندىن مۇرتەت بولىدىغان، ئىماندىن يېنىۋالىدىغانلار بولسا، ئىماندا مۇستەھكەم ئورۇنلىشالمىغانلار. ئەمما قەلبىدە ئىماننىڭ نۇرى مۇستەھكەم ئورۇن ئېلىپ بولغانلار بولسا، يېنىۋالمايدۇ دېگەن بىر بابنى مەخپىي شەكىلدە ئىشارەت قىلىپ، بابنى ھەزىپ قىلىپ كەلتۈردى دېگەنلەر ھەم بار. والله أعلم بالصواب. خوش، ئەمدى ئۇل سەنىدى مۇتتەسىلىمىز بىلەن ئىمام بۇخارىيغا يەتكەن، ئىمام بۇخارىي مۇنداق دېگەن: بىزگە ئىبراھىم ئىبن ھەمزە ھەدىس سۆزلەپ بەردى. ئىبراھىم ئىبن ھەمزە مۇنداق دېگەن: بىزگە ئىبراھىم ئىبن سەئد سالىھتىن رىۋايەت قىلىپ ھەدىس سۆزلەپ بەردى. سالىھ ئىبن شىھابتىن رىۋايەت قىلدى. ئىبن شىھاب، يەنى ئەز-زۇھرى، ئىمامۇل مۇھەددىسىن، ئىبن شىھاب زۇھرى دېگەن. ئىبن شىھاب ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللاھتىن رىۋايەت قىلدى. ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا دېگەن بۇ كىم دېسەڭلار، بۇ يەنى ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبەت ئىبن مەسئۇد. يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇنىڭكى قېرىندىشىنىڭ ئوغلىنىڭ ئوغلى ئۇبەيدۇللا دېگەن. بۇ ئۇبەيدۇللا كىم دېسەڭلار، ئىبن شىھاب زۇھرىنىڭكى ئۇستازى ئىدى. ئىبن شىھاب زۇھرى داۋاملىق مۇشۇ ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا رازىياللاھۇ ئەنھۇ ئەرداغا سۇلىرىنى توشۇپ بېرەتتى، خىزمەتلىرىنى قىلاتتى، ئەجىر ئېلىش ئۈچۈن ۋە ئىلىم ئېلىش ئۈچۈن. ۋە داۋاملىق دەيتتىكى، مەن قاچان ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللانىڭ يېنىغا كەلسەم، يېڭى ئىلىم تاپاتتىم. أجد عنده علما طريفا دەيدۇ. ئۇنىڭ قېشىدىن يېڭى ئىلىم تاپاتتىم. باشقا ئۇستازلارنىڭ يېنىغا بارسام، تەكرارلانغان، قايتا-قايتا بىلىم تاپسام، بۇ ئۇستازىمنىڭ يېنىغا كەلسەم، داۋاملىق يېڭى بىلىم تاپاتتىم دەيدۇ. شۇڭا بۇخارىينىڭكى رىجاللىرىنىڭكى ئىلمى باشقا بىر ئىلىم ئەمدى ئۇ. ئۇنى سۆزلەپ ئۆتسەك، ئۇ بىر ھەدىسنى بىر كۈندە قىلالمايمىز. ئىنشائاللا، ئۇنىڭ نۆۋىتى كەپ قالار ئىنشائاللا. ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللاھتىن رىۋايەت قىلدى. ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا، بۇ تابىئىي. ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ ئۇنىڭغا مۇنداق خەۋەر قىلغانلىقىنى رىۋايەت قىلدى. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما مۇنداق دېگەن ئىدى: أخبرني أبو سفيان بن حرب. ماڭا ئەبۇ سۇفيان ئىبن ھەرب ھېرەقلىنىڭ ئۇنىڭغا مۇنداق دېگەنلىكىنى خەۋەر قىلدى. ھېرەقلى ئۇنىڭغا مۇنداق دېدى. ھېرەقىل دېگەن كىم؟ ئۆتكەنكى بۇرۇن سىزگە سۆزلەپ بەردىم. ھېرەقىل دېگەن قەيسەر، يەنى رومنىڭ پادىشاھسى. رومنىڭ پادىشاھسىغا قەيسەر دەپ ئىسىم قويۇلاتتى. پارسلارنىڭ پادىشاھىغا كىسرا دەپ ئىسىم قويۇلاتتى. تۈركلەرنىڭ پادىشاھسىغا، ئۇنىڭغا خان، سۇلتان، پادىشاھ دېگەن ئىسىملار قويۇلىدۇ، تەبىئىيكى. ھەبەشلەرنىڭ پادىشاھىغا نەجاشى دېگەن ئىسىم قويۇلاتتى. يەنى مىسىرلىقلارنىڭ پادىشاھىغا فىرئەۋن دېگەن ئىسىم قويۇلاتتى. خۇددى شۇنىڭدەك. ھېرەقىل دېگەن ئاشۇ قەيسەرنىڭكى ئۆزىنىڭ ئىسمى. شۇ ۋاقتىدىكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىسىدىكى، يەنى ئاخىرقى پادىشاھنىڭ ئىسمى نېمە؟ ھېرەقىل. روم ئىمپېراتورلۇقىنىڭكى، رىم ئىمپېراتورلۇقىنىڭكى، بىزانتىيەمۇ دەپ قويىدۇ. ئاخىرقى ئىمپېراتورنىڭ ئىسمى ھېرەقىل. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئۇنى مەغلۇپ قىلىپ، يېڭىپ، بۇ نېمىگە قېچىپ كەتكەن؟ ئىستانبۇلغا، يەنى قۇستانتىنىيەگە قېچىپ كەتكەن. كېيىن ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ ئەنھۇ باشلىغان ساھابىلەر بېرىپ، بۇ يەردە بىر نەچچە قېتىم غازات قىلدى، جازا يۈرۈشى قىلدى. كېيىن نەچچە ئابباسىيلار زامانىدا نەچچە قېتىم جازا يۈرۈشى قىلدى، لېكىن قۇستانتىنىيە ئازاد بولماي قالدى. ئاخىرى ئوسمانلىلار ئىمپېراتورلۇقىنىڭ زامانىدا، ئوسمانلى خەلىپىلىكىنىڭ زامانىدا مۇھەممەد سۇلتان مۇھەممەد ئەل فاتىھ رەھىمەھۇللا ئۆزىنىڭكى ئاتا-بوۋىلىرىدىن نەچچىسى، نەچچە قېتىم، 40 نەچچە قېتىم جازا يۈرۈش قىلىپ ئالالمىغان ئىستانبۇل، يەنى قۇستانتىنىيەنى ئاخىرقى قېتىم جازا يۈرۈش قىلىپ، قۇستانتىنىيەنى پەتھى قىلدى سۇلتان مۇھەممەد ئەل فاتىھ رەھىمەھۇللا. ۋە ئۇ قۇستانتىنىيەنىڭ ئىسمىنى ئىستانبۇل، يەنى ئىسلامبۇل دەپ، شۇ ۋاقتىدا ئىسلامبۇل دەپ قويغان ئىدى. ئىسلامبۇل. چۈنكى پۈتۈنلەي كاپىر شەھەرنى ھەممىنى بىر يۈرۈش، بىر يولام بولا ئىسلام شەھىرىگە ئايلاندۇردى. ھەتتاكى ئايا سوفىيا دېگەن ئەڭ ئاشۇ كاتتا، ئاشۇ 1000 يىللىق تارىخقا ئىگە بولغان چېركاۋنى مەسچىتكە ئايلاندۇردى. جامىگە ئايلاندۇردى. ئاللا تائالا بۇ زاتقا رەھىم قىلسۇن. بۇ چاغدا شۇنچىلىك ئىسلام گۈللەنگەن ۋە سۇلتان مۇھەممەد ئەل فاتىھنىڭ قېشىدا ئالىملار ئىنتايىن جىق ئىدى، كۆپ ئىدى. سۇلتان مۇھەممەد ئەل فاتىھ ئالىملارغا بەك ھۆرمەت قىلاتتى. بەك ئالاھىدە ئېتىبار بېرەتتى. شۇ ئالىملارنىڭ ئىچىدىن خىدىر بېك. خىدىر بېك دېگەن نۇنىيە، نۇنىيەت خىدىر بېك دەپ بىر نۇنىيە بار، ئەقىدە ھەققىدە يېزىلگەن. بۇنى ئەللامە خەيالى رەھىمەھۇللا شەرھ قىلغان. ئۇندىن كېيىن، مەسىلەن، داۋۇد ئەل قارىسى شەرھ قىلغان، ناھايىتى ياخشى يېزىلغان. يەنى، ئاشۇ مۇھەممەد ئەل فاتىھنىڭ نېمىسى، ئاشۇ يېنىدا تۇرىدىغان ئالىملاردىن بىرى، ھەممىسى ئەمەس، بىرى. ئىنشاللا ئۇ كىتابنى ئوقۇيمىز. ئاخىرىدىن كېيىن ئۇنىڭغا نۆۋەت كەلدى، ئىنشاللا. مۇشۇنداق كاتتا ئالىم. يەنى شۇ قانچە ئىسلام كۈچلۈك بولغانسېرى، پادىشاھلىق كۈچلۈك بولغانسېرى، ئۇنىڭ يېنىدىكى ئالىملارمۇ كۈچلۈك بولىدۇ. ھەممە جەھەتتىن يۇقىرى كۆتەرگەن بولىدۇ. قانچە چۈشۈپ كېتىدىغانسېرى ئىلىممۇ چۈشىدۇ، ھەممە نەرسە چۈشىدۇ. ھەممە نەرسە تۆۋەنلىشىدۇ، ناچارلىشىدۇ. خۇددى شۇنىڭدەك. ئەمدى بىز ھەم ھېرەقىلنىڭ گېپىگە ئۆتتۇق مانا، ھېرەقىل. مۇشۇ ئەبۇ سۇفيان ئىبن ھەرب ھېرەقىلنىڭ يېنىغا بارغاندا، ئالدىنقى دەرستە سۆزلىگەن ئىدۇق كامىل. ھېرەقىلنىڭ قېشىغا بارغان ۋاقتىدا ھېرەقىل شامغا نېمىگە بارغان ئىدى؟ ئەبۇ سۇفيان شامغا بىر تىجارەتكە بارغان ئىدى. شامغا تىجارەتكە بېرىپ، شۇ يەردە ھېرەقىل مەككىدىن تىجارەتچى ئەرەبلەر كەپتۇ دەپ ئاڭلاپ، ئادەم ئەۋەتتى، قېچىپ ئەكېلىڭ دەپ. ئاڭغىچە ھېرەقىل بىر چۈش كۆرگەن ئىدى. چۈشىدە پۈتۈن ھېچكىم نېمە بىلەلمىدى. يەنى ھېرەقىل ھەم يۇلتۇزغا قارايتتى. يۇلتۇزغا قاراپ مۇنەججىملىك ئىلمىنى قىلاتتى. بىر يۇلتۇزنىڭ چىققانلىقىنى كۆردى. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى يەنە بىر دوستى بار ئىدى. ئۇ دوستىغا ئادەم ئەۋەتتى، ئۇمۇ شۇنى كۆرگەنلىكىنى سۆزلىدى. دېمەك، ئەرەبنىڭ ئىچىدىن بىر پەيغەمبەر تۇغۇلىدىكەن. بۇ سېنىڭكى مۇشۇ دەسلەپ تۇغقان يېرىڭنىمۇ ئالىدىكەن دېگەن بىر خەۋەر بۇنىڭغا كېلىپ، ئۇنىڭ كېيىن مۇشۇ پەيغەمبەر توغرۇلۇق ئەبۇ سۇفياندىن ئەھۋال ئىگىلىگىلى چاقىرتتۇردى ۋە ئەبۇ سۇفيان پۈتۈن ئادەملەر بىلەن بىرگە كەلدى. ھېرەقىل ئەبۇ سۇفيان ئادەملىرىگە، ئەگەر ماڭا يالغان ئېيتسا، ماڭا دەپ بېرىڭلار، دەپ تەرجىماندىن بىرنى ئەكىلىپ تۇرۇپ، تەرجىمە قىلدۇرۇپ، سۆزلەرنى، دىيالوگلار، بىر مۇنچە دىيالوگلارنى سۆزلەشتى. باشتىن تارتىپ ئاخىرغىچە ئۇزۇن ھەدىس سورىدى. مانا شۇ سۆزلەرنىڭ ئارىسىدىن بىرى بولسا، ھېرەقىل ئەبۇ سۇفيانغا مۇنداق دېگەن ئىدى: سألتك هل يزيدون أم ينقصون؟ مەن سەندىن ئۇلار زىيادە بولۇۋاتامدۇ ياكى كېمىيىۋاتامدۇ دەپ سورىدىم. فزعمت أنهم يزيدون. نەدىكى زەئەمتەنى مەيەردە زەئەمتە دەپ كەلتۈرۈپتۇ، ئا بېشىدىكى رىۋايەتتە ذكرت دەپ كەلتۈرگەن، ذكرت دەپ. يەنى ئىككىلىسى بىر مەنىدە يەنى. سەن ئۇلار زىيادە بولۇۋاتىدۇ دەپ گۇمان قىلدىڭ دېگەن، يەنى سەن ئۇلار زىيادە بولۇۋاتىدۇ دەپ تىلغا ئالدىڭ. وكذلك الإيمان حتى يتم. ئانا شۇنىڭدەك، ئىمان خۇددى شۇنىڭدەك، حتى يتم دېگەن گەپ، تاكى تاماملانغان قەدەر. مۇشەدىكى بۇخارىيدىكى شاھىت مانا مۇشەدە دەۋاتىدۇ. يەنى مۇشەدە ئىسلامنى، ئىسلام دىنىنى، ئىسلام دىنىنى ئىمان دەپ ئاتىدى. دىن، ئىسلام دىنى مۇكەممەل، مۇكەممەللەشكەنگە قەدەر ئادەمنى، ئىسلام دىنىغا كىرگەن ئادەمنى كۆپىيىۋېرىدۇ، كۆپىيىۋېرىدۇ، تاكى مۇكەممەل ئىش بولغاندىن كېيىن ئاندىن توختايدۇ. بولمىسا مۇكەممەل ئىش زىيادە بولۇۋېرىدۇ سانى دېگەن ئىدى. مۇشەدىمۇ ھېرەقىل دىننى ئىمان دەپ ئاتىغان ئىدى دېگەن كۆز قاراشمۇ ھەم بار. وسألتك، مەن سەندىن، هل يرتد أحد سخطة لدينه؟ بىرەر ئادەم ئۆزىنىڭ دىنىنى يامان كۆرۈپ، بعد أن يدخل فيه، دىنغا كىرىپ بولغاندىن كېيىن دىنىنى يامان كۆرۈپ، ياكى مەن دىنىھىدىكى زامىر پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشى مۇمكىن، يەنى مۇھەممەدنىڭ دىنىغا كىرىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ دىنىنى يامان كۆرۈپ چىقىپ كەتكەنلەرمۇ بارمۇ دەپ ئېيتىشى مۇمكىن. ياكى دىنىھى دېگەن گەپ ئۆزىنىڭ دىنى، مۇسۇلمان بولۇپ بولغاندىن كېيىن دىنىنى يامان كۆرۈپ دەپ ئۆزىگە قايتىشى مۇمكىن. قايسى قارىساڭ بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دىنىنى يامان كۆرۈپ، دىنغا كىرىپ بولغاندىن كېيىن غەزەپ بىلەن ئاچچىقلىنىپ، يامان كۆرۈپ، كەينىگە يېنىپ مۇرتەت بولۇۋالغانلار بارمۇ دەپ سورىدىم. فزعمت أن لا، سەن ياق دەپ زىكىر قىلدىڭ. وكذلك الإيمان. ئەنە شۇنىڭدەك ئىمان، حين تخالط بشاشته القلوب. ئىماننىڭ بەشاشىسى دېگەن گەپ، يەنى ئىماننىڭ ئىللىقلىقى، ئىماننىڭ ئىللىقلىقى، ئىنشىراھ، فۇتۇھاتلىرى، ئىماننىڭ نۇرلىرى، ئىماننىڭ فۇتۇھاتلىرى، ئىماننىڭ ئىللىقلىقى، ئىماننىڭكى سەمەراتلىرى ئىنساننىڭ قەلبىگە ئارىلاشقان ۋاقتىدا، لا يسخطه أحد. ھېچكىم ئىماننى يامان كۆرمەيدۇ. لا يسخطه دېگەن، أي لا يكرهه. ئاندىن دېمەكچى بولغىنى يەنە مۇشۇ يەردە، يەنە مەندىكى ئىككىنچى كۆز قاراشنى دېگەنلەر، يەنى بېشىدىكى رىۋايەتلەردە گۇناھ مەسىيەتلەرنى قىلىۋەرسە ئىماندىن چىقىپ كېتىش ئېھتىماللىقى بار، ئەمەللەرنىڭ باكاۋلاپ كېتىش ئېھتىماللىقى بار دېگەن ھەدىسلەر كەلگەندىن كېيىن، بۇ يەردە ئىمام بۇخارىي ماۋۇنىمۇ كۆڭۈلنى خاتىرجەم قىلىشتۇرۇش ئۈچۈن كەلتۈرۈپ قويدى دېگەنلەر بار. يەنى، دېمەك، ئىمان رەسمىي قەلبتە ئورۇنلىشىپ بولغان چاغدا، ئىمان قەلبتە يىلتىز تارتىپ بولغان چاغدا، ئىمان ئىنساننىڭ قەلبىنى يورۇتۇپ بولغان چاغدا، ھەرقانچە نېمە بولسا بولسۇن، ئوتتا كۆيدۈرۈلسىمۇ، قىلىچتا ئۆلتۈرۈلسىمۇ، ئىماندىن بۇ يانمايدۇ دېگەننى، ھەتتا مۇشۇ ھېرەقىلنىڭ گېپىنى ئالغان. تەبىئىيكى، سوئال كېلىشى كېرەك. ھېرەقىل دېگەن كاپىر تۇرسا، ئۇنىڭ گېپىنى نېمىشقا ئالىمىز دېسە، ھېرەقىل شۇ كاپىرلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئەقىللىق، ئىلگىرىكى ساماۋىي كىتابلارنى جىق ئوقۇغان ۋە ئۆزىنىڭ دىنىنى ناھايىتى ياخشى چۈشەنگەن بىرى ئىدى. شۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقىلى تاس قالغان ئىدى ئۇ. ھەتتا قەلبىدە ئىمان، مەرىپەت ھاسىل بولۇپ بولغان ئىدى. قەلبىدە مەرىپەت ھاسىل بولۇپ بولغان، بەس شۇ مەرىپەتكە بويسۇنمىدى. شۇ مەرىپەتكە بويسۇنۇپ، ئىمانىنى ئىزھار قىلمىدى. بولمىسا مۇسۇلمان بولغان بولاتتى. مۇسۇلمان بولالمىدى. مۇسۇلمان بولمىغانلىقى ئۈچۈن بۇ تېرەپلەم بولاپ ۋەيران بولدى. بۇ مەرىپەت قەلبىدە يۈزدە يۈز ھاسىل بولغان. ھەتتا بۇ مەرىپەت يەھۇدىيلارنىڭ قەلبىدىمۇ ھاسىل ئىدى. ئاللا تائالا قۇرئان كەرىمدە يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خۇددى ئۆزىنىڭ بالىسىنى تونۇغاندىن، بەلكى بالىسىدىن بەكرەك ياخشىراق تونۇيتتى دېگەن ئىدى. مەرىپەت بار ئىدى. بۇنىڭدا مەرىپەت بار. بۇلاردا چۈنكى ساماۋىي كىتابلار بولغانلىقى ئۈچۈن، بۇلار تەتقىق قىلىپ چۈشىنەتتى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىمۇ بۇلار ئىمان، ئىسلام دېگەن گەپلەرنى ئاتاشتىكى ئىشلار ھەممىسى توغرا ئاتالغان ئىدى. شۇ سەۋەبتىن بۇنى ئىمام بۇخارىي بەك دەلىل قىلىپ كەلتۈردى. خوش. ئەمدى كەلگەن 38-باب. باب فضل من استبرأ لدينه. ئۆزىنىڭ دىنى ئۈچۈن پاكلىق تەلەپ قىلىپ، پاكلىق ھاسىل قىلغان كىشىنىڭ پەزىلىتىنىڭ بابى. ئەمدى ئىستىبرا، ئىستىبرا دېگەن گەپ ناھايىتى كەڭ كەڭرى بىر گەپ. ھەر بىر ئىستىلاھتا ئۇنىڭكى مەنىسى ئوخشىمايدۇ. مەسىلەن، ئىستىبرانىڭ لۇغەت مەنىسى ئۆزىنى ئاقلىدى. مەسىلەن، ئەگەر بىر، مەسىلەن، داۋاگەر بولسا، بىرسى جاۋابكار بولسا، جىنايەتچى. ئۇ سوتتا ئۆزىنى ئاقلىسا، نېمە دەيدۇ؟ بەرائە دەيدۇ. ئاندىن ئەگەر ئۆزىنى ئاقلىغۇچى تەلەپ قىلسا، ئىستەبرەئە دەيدۇ. ئۆزىنى ئاقلىغۇچى تەلەپ قىلدى. ئادۋوكات تەلەپ قىلدى دېگەن گەپ، مەسىلەن. ئۇنىڭ كەينىدىن بىر ئادەم گەدىنىگە پەرز بولغان ۋاجىپتىن بىرنى ئادا قىلسا ھەم، بەرىئەت زىممەتۇھۇ دەيدۇ. يەنى زىممىسى ئادا بولدى، زىممىسى ئاقلاندى، خالاس بولدى دېگەن گەپ. ئەمدى بىر ئادەم كېسەلدىن ساقايسا ھەم، بەرىئە مىن مەرەزىھى دەيدۇ. كېسەلدىن ساقايدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، پىقىگە كەلسەك، ئىستىبرا دەپ كېلىدۇ. ئىستىبرا دېسە، پىقىدا نېمە، مەسىلەن، يەنى سۈيدۈكتىن ئۆزىنى پاكلانسا، يەنى تەرى سۇنۇپ بولغاندىن كېيىن يۇيغانسىغا گۈپۈلدەپ تەرەت ئاغىلى ماڭماي، توختاپ بىردەم ھەرىكەتلەرنى قىلىپ، سۈيدۈك تاممىغۇدەك بولغاندىن كېيىن، قەتئىي سۈيدۈك كېيىن چىقمايدىغان بولغاندىن كېيىن، ئاندىن تەرەت ئېلىش نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىستىبرا دەپ ئاتىلىدۇ. خوش. ئەمدى مۇ يەردىكى دىن ئۈچۈن ھەدىستە كەلگەن، ھەدىس ئىستىلاھىدىكى دىندىكى ئىستىبرا نېمە دېسە، يەنى مەسىلەن، شۇبھاتلارنى، دىندىكى شۇبھات بولغان، ما قىلسا گۇناھمىدۇ، ساۋابمىدۇ دېگەن ئىككىلىنىش بولغان ئىشلاردىن ئۆزىنى پاك تۇتۇش. شۇنداق ئىشلارنى قىلماسلىق. گۇناھ بولارمۇ ياكى ساۋاب بولارمۇ دېگەن شەك بار ئىشلارنى تاشلاپ قويۇش نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىستىبرا دىن. يەنى دىنى ئۈچۈن ئۆزىنى پاك تۇتۇش دېگەن بولىدۇ. پاكلىق ئىزدەپ، پاكلىق ھاسىل قىلىش. چۈشەندىڭلارمۇ؟ خوش، ئەمدى ئۇل سەنىدى مۇتتەسىلىمىز بىلەن ئىمام بۇخارىيغا يەتكەن. ئىمام بۇخارىي مۇنداق دېگەن: بىزگە ئەبۇ نۇئەيم ھەدىس سۆزلەپ بەردى. بىزگە ئەبۇ نۇئەيم مۇنداق دېدى: بىزگە زەكەرىيا ھەدىس سۆزلەپ بەردى. زەكەرىيا ئامىردىن رىۋايەت قىلدى. بۇ ئامىر دېگەن شەئبىي. ئەمىرۇل مۇئمىنىن شەئبىي. ئامىر مۇنداق دېدى: سەمىئتۇ، مەن نۇئمان ئىبنى بەشىر رەزىياللاھۇ ئەنھۇدىن مۇنداق دەۋاتقانلىقىنى ئاڭلىدىم. ئۇ مۇنداق دېگەن ئىدى. ئۇ مۇنداق دېگەن ئىدى: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دەۋاتقانلىقىنى ئاڭلىدىم، دەيدۇ. رەسۇلۇللا نېمە دېگەن؟ الحلال بين والحرام بين وبينهما مشتبهات لا يعلمها كثير من الناس. پەيغەمبەر دېگەنكى، ھالال ئاشكارىدۇر، ھاراممۇ ئاشكارىدۇر. ئۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، يەنى ھارام بىلەن ھارامنىڭ ئارىسىدا نۇرغۇنلىغان شۈبھىناك نەرسىلەر باردۇر. لا يعلمها كثير من الناس. ئۇنى ئىنسانلاردىن كۆپى بىلمەيدۇ. ئەمدى مۇشۇ يەردىكى ھالال دېگەن گەپ ئەسلى ھەللە يەھىللۇدىن چىققان. حل يحل حلالا. ھەللە يەھۇللۇ ئەمەس. ھەللە يەھۇللۇ بولسا، حل في المكان، بىر نەزەلە دېگەن مەنىدە بولىدۇ. حل يحل حلالا دېگەن گەپ، يەنى ھالال بولدى. بىر نەرسە ھالال بولدى. يەنى ئەقدىن چېگىكنى يەشتى دېگەندىمۇ ھەللە دەپ چىقىدۇ. چېگىك، يەنى چېگىك يېشىلدى دېگەن گەپ، يەنى ھالال بولدى. يېيىش ھالال بولدى. ئەمدى مۇشۇ ھالال دېگەن ھالال، تامام. ھالالنىڭ قارىمۇ قارشىسى نېمە؟ ھارام. ھالالنىڭ قارىمۇ قارشىسى ھارام. ئەمدى بىزدىكى فىقھىي ئىستىلاھىدا ھالال دېگەن گەپ، ئەسلى، بۇ ھەدىس ئىستىلاھىدا دېيىلىدۇ، ھالال دېگەن گەپ يېيىش ھالال دېگەن گەپ. بىر ئىشنى قىلىش ھالال دېگەن گەپ. ئىنتايىن چوڭ بىر ئۇقۇم، چۈشىنىڭلارمۇ؟ چوڭ بىر ئۇقۇم. يەنى ھالالنىڭ ئىچىگە قىلىش پەرز بولغان ئىش، سۈننەت بولغان ئىش، مۇستەھەب بولغان ئىش، ھەتتا مۇباھ بولغان ئىشمۇ كىرىپ كېتىدۇ ھالالنىڭ ئىچىگە. يېيىش ھالال بولغان نەرسىمۇ كىرىپ كېتىدۇ. ھالال دېگەن ناھايىتى چوڭ بىر نېمە؟ چوڭ بىر دائىرە. يەنى يېيىش ھالال بولغان نەرسە ھەم كىرىدۇ، قىلىش ھالال بولغان پەرز، سۈننەت، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، مۇباھلار ھەم كىرىپ كېتىدۇ شۇ ھالالنىڭ ئىچىگە. ھارامچۇ دېسە، بۇنىڭ دەل قارىمۇ قارشىسى. يەنى قىلىش ھارام بولغان نەرسە. يېيىش ھارام بولغان نەرسە. خوش، ئەمدى بۇ يەنە دېمەك، بىز ھالال دېسە، بىزنىڭ كاللىمىزدا نېمە كېلىپ قالىدۇ؟ پەقەت يېيىش نەرسىگە كېلىپ قالىدۇ. ياق، ئۇنىڭ ئەمەس. يەنى، ما يەردىكى قارىساڭلار، ما ھەدىستىكى داۋامىغا قارىساڭلار، دېمەك، بۇ پەقەت يېيىش دېگەنگە كەلمەيدىكەن. ھەتتا قىلىش. قىلىش ھالال بولغان نەرسىگە ھەم پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، مۇباھلارنى ئىچىگە ئالىدىغانلىقىنى دەۋاتىدۇ بۇ يەردە. الحلال بين والحرام بين. ھالالمۇ ئاشكارادۇر، ھاراممۇ ئاشكارادۇر. بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا مۇشتەبىھات دېگەن نۇرغۇنلىغان شۈبھىلىك نەرسىلەر باردۇر. مىسال، مۇشتەبىھات دېگەن يامان جىق رىۋايەت، بەش خىل، تۆت خىل رىۋايەتتە كەلگەن. بىرى مۇشتەبىھات. يەنە بىر رىۋايەتتە مۇشەببەھات. يەنە بىر رىۋايەتتە مۇشبىھات. يەنە بىر رىۋايەتتە مۇشبىھات، يەنە بىر رىۋايەتتە شۇبۇھات. ھەممىسى بىر مەنىدىكى. يەنى شۈبھىلىك نەرسىلەر. لا يەنى بۇ نېمىگە ئوخشاپ قالىدۇ شۈبھىلىك دېگەن گەپ؟ يەنى بىر قارىسا ھالالغا ئوخشايدۇ، بىر قارىسا ھارامغا ئوخشايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ شەك بار. بىر قارىسا ھالالغا ئوخشايدۇ، بىر قارىسا ھالالدەك كۆرۈنىدۇ كۆزىمىزگە، بىر قارىسا ھارامدەك كۆرۈنىدۇ، شۇ ئارىلىق شەك بار. مۇشۇنداق نەرسىلەردىن ئۆزىنى ساقلاشنى دەپ ئاتىلىدۇ ئىستىبرا. لا يعلمها كثير من الناس. ئىنسانلاردىن بۇنى كۆپى بىلمەيدۇ. فمن اتقى المشبهات. خوش، نەتىجە نېمە دېسە، خۇلاسە كالام، يەنى كىمكى شۈبھىلىك نەرسىلەردىن ساقلىنىدىكەن. شۇڭا مۇ يەردە قاراڭ، بىر قېتىم مۇشتەبىھات دەپ كەلدى، يەنە بىر قېتىم مۇشەببەھات دەپ كەلدى مانا. كىمكى شۈبھىلىك نەرسىلەردىن ساقلىنىدىكەن، استبرأ لدينه وعرضه. ئۆزىنىڭ دىنى ئۈچۈن ۋە يۈز ئابرۇيى ئۈچۈن پاكلىق ھاسىل قىلغان بولدى. ئىستەبرا دېگەن گەپ ئەسلى ئىستەفئەلە بابى تەلەپ ئۈچۈن كېلىدۇ. بەزىدە بىر نەرسىنى تەلەپ قىلىپ ھاسىل قىلغان مەنە ئۈچۈن كېلىدۇ. شۇنداقمۇ؟ بىر نەرسىنى تەلەپ قىلىپ ھاسىل قىلغان مەنە. بۇ يەردە تەلەپ قىلىپ ھاسىل قىلغان، يەنى شۈبھىناك نەرسىلەردىن، شۈبھىلىك نەرسىلەردىن ساقلانغان ئادەم ئۆزىنىڭ دىنىغا ۋە يۈز ئابرۇيىغا پاكلىقنى تەلەپ قىلىپ ھاسىل قىلغان ئادەم بولىدۇ. ومن وقع في الشبهات كراع يرعى حول الحمى. كىمكى شۈبھىلىك ئىشلارغا چۈشۈپ قالسا، بۇ چۈشۈپ قالغىنى مانا مۇشەببەھ، مۇشەببەھ بىھ قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشقا ئوخشىتىۋاتىدۇ. شۈبھىلىك ئىشقا چۈشۈپ قالغان ئادەم خۇددى گوياكى ئۆزىنىڭكى پادىسىنى چېگرا رايونىنىڭ، چېگرانىڭ ئەتراپىدا، باشقىلارنىڭكى چېگراسىنىڭ ئەتراپىدا ئوتلاتقان، يايلاتقان، يايلىتىدىغان پادىچىغا ئوخشايدۇ. يەنى شۈبھىلىك نەرسىلەرگە چۈشۈپ قالغان، شۈبھىلىك ئىشلارنى قىلىدىغان ئادەمنىڭ مىسالى كىمنىڭ مىسالىغا ئوخشايدۇ؟ بىر پادىلىرىنى باشقىلارنىڭكى چېگرا رايونىدا ئوتلىتىدىغان، يايلىتىدىغان پادىچىنىڭ مىسالىغا ئوپمۇ ئوخشاش گويا. ئەمدى نەتىجىدە نېمە بولىدۇ؟ قانداق جەھەتتىن ئوخشايدۇ دېسە، مەن ۋەجھى شەبەھنى دەۋاتىمەن، ۋەجھى شەبەھنى، ھە؟ يوشك أن يواقعه، أن يقعه دېگەن بولىدۇ. يەنى بۇ چېگرا رايونىدا، باشقىلارنىڭ چېگرا رايونىدا پادىلىرىنى يايلاتقان ئادەمنىڭ پادىلىرى بىر ئوتلاپ، ئىككى ئوتلاپ، باشقىلارنىڭكى چېگرا رايونىدىن، بۇ چېگرادىن ئاقلاپ، باشقىلارنىڭكى يېرىگە، چەكلەنگەن رايونغا ئۆتەپ كېتىش ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى. ئۆتەپ كېتىپ قالىدۇ. خۇددى شۇنىڭدەك، شۈبھىناك ئىشلاردىن ساقلانمىغان ئادەم ئاللا تائالانىڭ ھارام قىلغان ھاراملىرىغا ئاقلاپ ئۆتەپ قېلىشى ئىنتايىن ئېھتىمالغا يېقىن. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئادەم شۈبھىلىك ئىشلارنى قىلىشتىن ساقلانسا، ئۆزىنىڭ دىنى ئۈچۈن پاكلىق ھاسىل قىلغان بولىدۇ. يەنى بۇ ئادەم پاك ئادەم بولىدۇ. دىنى پاك بولغان ئادەم بولىدۇ. وإن لكل ملك حمى. ۋە ئەلا دېگەن ھەرپى تەنبىھ، يەنى دىققەت، ئەسكەرتىش، دىققەت قىلىڭلار. ھەر بىر پادىشاھنىڭ چېگراسى بولىدۇ. ھەر بىر پادىشاھنىڭ چېگرا دائىرىسى، ئۆزىنىڭ دۆلىتىنىڭكى دائىرىسى، رايونى، چېگراسى بولىدۇ. قىزىل سىزىق بولىدۇ. بۇنىڭدىن ھەر قانداق ئادەم ئۆتسە، ئېتىۋېتىدىغان تاپانچىدىن. ھەتتا كەپتەر ئۆتسىمۇ ئېتىۋېتىدىغان بىر قىزىل چېگرا بولىدۇ، چېگرا. ئەلا، دىققەت قىلىڭلاركى، ھەقىقەتەن ئاللاھنىڭ چېگراسى بولسا، ئاللاھنىڭ زېمىنىدىكى چېگراسى بولسا، ئاللا تائالانىڭ ھارام قىلغان ئىشلىرىدۇر. يەنى ئاللا تائالانىڭ ھارام قىلغان ئىشلىرى بولسا، ئاللا تائالانىڭ قىزىل سىزىقى، خەتتە ئەھمەر دەپ قويىمىز ئەرەبچىدە، يەنى قىزىل سىزىق. بۇ قىزىل سىزىققا ھەر قانداق ئادەم چۈشۈپ قالسا، خۇددى بۇ دۇنيادىكى چېگرا ساقچىلىرى ئېتىۋەتكەندەك، ئاللا تائالا بۇ ئادەم ھالاك بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ئەلا، دىققەت قىلىڭلار. وإن في الجسد مضغة. شۈبھىسىزكى، جەسەتتە بىر چىشلەم گۆش بار، يەنى بىر پارچە گۆش بار. إذا صلحت صلح الجسد كله. قاچانكى ئاشۇ بىر چىشلەم گۆش، يەنى بىر پارچە گۆش ساق تۇرسا، بەدەننىڭ ھەممىسى ساق تۇرىدۇ. وإذا فسدت. قاچانكى شۇ بىر چىشلەم گۆش، شۇ بىر پارچە گۆش بۇزۇلسا، بەدەننىڭ ھەممىسى بۇزۇلىدۇ. ئەلا، دىققەت قىلىڭلار. وهي القلب. ئۇ بىر پارچە گۆش بولسا، قەلبتۇر. شۇنىڭ ئۈچۈن ئىماننىڭ ئورنى قەيەردە بولىدۇ؟ قەلبتە بولىدۇ. ھە، قەلبتە ئىماننىڭ ئورنى بولغاندىكىن، قەلب ئىنساننىڭ بەدىنى ئىچىدىكى ئەڭ مۇھىم ئورگان بولغاندىكىن، قەلبنى ئاسراش كېرەك، ئىماننىڭ ئورنىنى پاك تۇتۇش كېرەك. ۋە ئىماننىڭ ئورنىنى پاك تۇتۇشنىڭ ۋاسىتىلىرىدىن بىرى شۈبھىناك نەرسىلەردىن ئۆزىنى ساقلاپ قېلىش كېرەك. ئىماننىڭ ئورنى بولغان قەلبنى مەن ئاق قىلاي، پاك قىلاي دېگەن ئادەم ھارامغا چۈشمەسلىكى كېرەك. ماۋۇ ھاراممىكى ياكى ھالالمىكى دەپ شۈبھە پەيدا بولۇپ قالغان نەرسىدىنمۇ ئۆزىنى يىراق تارتىش كېرەك. ئۇندىن كېيىن بۇ ئادەم ھەقىقىي ئىمانى پاك، دىنى پاك، قەلبى پاك بىر مۇئمىن مۇسۇلمان بولالايدۇ دەيدۇ. خوش. خوش، ئەمدى بۇ 39-بابقا كەلدۇق. باب أداء الخمس من الإيمان. ئەمدى بەشتىن بىرنى، يەنى جىھادتىن، غازاتتىن غەنىيمەت ئېلىنغان غەنىيمەتنىڭ، مال غەنىيمەتنىڭ بەشتىن بىر ئۈلۈشىنى بەيتۇل مالغا تاپشۇرۇش ھەم من الإيمان، من شعب الإيمان دېگەن بولدى. ئىماننىڭ شاخچىلىرىنىڭ قاتارىدىن. خوش. ئۇل سەنەدى مۇتتەسىلىمىز بىلەن ئىمام بۇخارىغا يەتكەن. ئىمام بۇخارى مۇنداق دېگەن: بىزگە ئەلى ئىبن جەئد ھەدىس سۆزلەپ بەردى. ئەلى ئىبن جەئد مۇنداق دېدى: أخبرنا شعبة، بىزگە شۇبە ئەبى جەمرەدىن رىۋايەت قىلىپ خەۋەر بەردى. ئۇ مۇنداق دېدى: كنت أقعد مع ابن عباس. ئەبى جەمرە دەيدۇكى، بۇ كىشىنىڭ ئىسمى ناسىر. ئىسمى، ئەبى جەمرەنىڭ ئىسمى ناسىر. بۇ زات مۇنداق دېدى: مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن بىللە ئولتۇراتتىم. داۋاملىق مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ياتسام قوپسام بىللە يۈرەتتىم، بىللە ئولتۇراتتىم دەيدۇ. فيجلسني على سريره. يەنە بىر رىۋايەتتە يجلسني، ئىككى رىۋايەت بار. يەنى ئاندىن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مېنى ئۆزىنىڭ كارىۋىتىنىڭ ئۈستىدە ئولتۇرغۇزاتتى. يەنى داۋاملىق مەن ئىبن ئابباس بىلەن بىللە ئولتۇرسام، يەنى ئۆزىنىڭ كارىۋىتى دېگەن گەپ ئەمدى، يەنى مەن بىلەن بەك يېقىن ئىدى. ئۆزىگە مېنى بەك يېقىن تۇتاتتى. چۈنكى بۇ كىشى پارس ئىدى، پارس. پارسلاردىن ئىدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سۆزلىرىنى، چۈنكى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ چۈنكى ئاجايىپ كاتتا ئالىم بولاپ كەتكەنكى، ئالىم بولاپ كەتكەنكى، ھەر كۈنى بىر پەندىن دەرس بېرەتتى. بىر كۈنى ھەدىس، بىر كۈنى تەپسىر، بىر كۈنى فىقىھ، ئانداق. بىر كۈنى ئەرەب تىلىدىكى شېئىر، دىۋانلىرىدىن ئانداق دەرسلەرنى بېرەتتى. ئۆيگە ئادەم پاتمايتتى. ئۆيگە ئادەم پاتماي، ھويلىسى چوڭ ئىدى. بىر قېتىم دەرس ئەپ بولغانلارنى چىقىرىۋېتىپ، يەنە بىر قېتىم كېلىپ، يەنە بىر قېتىم چىقىرىۋېتىپ، شۇنداق بىر كۈندە ئۆتىدۇ، ھاياتى دەرس ئۆگىتىش بىلەن ئۆتەتتى ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمانىڭ. ئۇندىن كېيىن ئىسلام كېڭەيگەندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ خىلاپەتلىك دەۋرىدە فارسلار ھەممىسى ئىسلامغا كىرگەندىن كېيىن، مەسىلەن، فارسلاردىن جىق ئادەملەر ئىسلامغا كىردى. بۇ ما كىشى تەرجىمان ئىدى. فارسچىنى ئەرەبچىگە تەرجىمە قىلالايدىغان ياخشى تەرجىمان ئىدى. شۇ سەۋەبتىن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ داۋاملىق مېنى يېنىغا كەلسەم دېگەندە، نېمىدە، ئۆزىنىڭكى يېنىدا ئولتۇرغۇزاتتى دەيدۇ. نېمە قىلىش ئۈچۈن؟ بىر يېقىن بىلەتتى، يەنە بىرگە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دەرسىنى مەن پارس تىلىغا تەرجىمە قىلىپ بېرەتتىم، ئەرەب تىلىدىن دەيدۇ. فقال، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: أقم عندي، سەن مېنىڭ قېشىمدا تۇرغىن، حتى أجعل لك سهما من مالي، تاكى مەن ساڭا مېنىڭ مېلىمدىن بىر نېسىۋىنى قىلىمەن. دېگەن گەپ، مېنىڭ مال-دۇنيامدىن ساڭا يەنە مائاش بېرەي، پۇل بېرەي مەن ساڭا. سەن يېنىمدا تۇرۇپ، داۋاملىق مېنىڭكى دەرسلىرىمنى پارس تىلىغا ئۆرۈپ تەرجىمە قىلىپ بەرگىن، مەن ساڭا مەلۇم نىسبەتتە مېنىڭ پۇل مېلىمدىن بېرەي، دېدى. فأقمت معه شهرين. مەن ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن 2 ئاي تۇرۇپ قالدىم. ثم قال، ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: إن وفد عبد القيس لما أتوا النبي صلى الله عليه وسلم قال، شۈبھىسىزكى، ئابدۇل قەيسنىڭ ئەلچىلىرى، يەنى ئابدۇل قەيس ئۆمىكى، ۋەفد دېگەن گەپ ئەلچى دېگەن گەپ، ئۆمەك دېسەڭ بولىدۇ. ھازىرقى تىلىمىزدا ئۆمەك، قەدىمكى تىلدا ئەلچى. يەنى بىر يەرگە ۋاكالىتەن بىر قانچە كىشىدىن تەشكىللەنگەن بىر ئادەملەر ئۆمىكى كەلسە نېمە ئاتىلىدۇ؟ مۇشۇ ئۆمەك. مەسىلەن، بۇ يەرگە ھەجگىمۇ قىرغىزىستاندىن مەسىلەنگە ھاجىلار كېلىدىغۇ، ئۆمەك ھاجى دەيمىز شۇنى. ئۆمەك دېگەن گەپ تەشكىللەنگەن بىر گۇرۇپپا دېگەن گەپ. مۇشۇ ئەمدى. يەنى ئابدۇل قەيسنىڭ ئەلچىلىرى دېسەڭلار بولىدۇ ياكى ئۆمەكلىرى دېسەڭلار بولىدۇ. ئابدۇل قەيس ئۆمىكى لەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ۋاقتىدا، قال، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى. يەنى بۇ مەككە فەتھى بولغان يىلى بولغان ئىش بۇ. من القوم أو من الوفد دېدى. بۇ يەردىكى من القوم دېگەن گەپ كىم قەۋم، بۇ قەۋم كىم دېگەن بولىدۇ، مەننىڭ مەنىسى. لېكىن بۇ يەردە مەننىڭ مەنىسىنى دەپ ئېيتىمىز. يەنى أي قوم دېگەن بولىدۇ. يەنى أي قوم دېگەن قايسى قەۋمدىن سىلەر، قايسى قەۋمدىن؟ سىلەر قايسى قەۋمدىن؟ ياكى سىلەر قايسى ئۆمەك؟ دەپ شۇنداق دېدى. قالوا، ئۇلار دېدىلەركى، رەبىئە. يەنى رەبىئە ئىبنى نىزار ئىبنى مەئد ئىبنى ئەدنان. رەبىئە دېگەن بىر قەبىلىنىڭ ئىسمى. يەنى بىز رەبىئە قەبىلىسىدىن دېدى. قال، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مرحبا بالقوم أو بالوفد. يەنى مەرھابا، بۇ قەۋمگە مەرھابا ياكى بۇ ئۆمەككە مەرھابا. دېمەك، مۇشۇ يەردە راۋى نېمە قىلىۋاتىدۇ؟ شەك قىلىۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قەۋم دېدىمۇ ياكى ۋەفد دېدىمۇ، نېمە، شەك قىلىۋاتىدۇ مۇشۇ يەردە. غير خزايا ولا ندامة دېگەن گەپ خزايا. يەنى رەسۋا بولماستىن ۋە نادامەت چەكمەستىن كەلدىڭلار. ياكى سىلەر رەسۋا بولمايدىغان ۋە پۇشايمان قىلمايدىغان يەرگە كەلدىڭلار. سىلەر بۇ دۇنيا ئاخىرەتتە رەسۋا بولمايدىغان، خزايا دېگەن گەپ، خىزي دېگەن گەپ، رەسۋا بولۇش، خار بولۇش، يەنى خار بولمايدىغان، رەسۋا بولمايدىغان ۋە نادامە دېگەن گەپ، كەلگەنگە بۇ دۇنيا ئاخىرەتتە پۇشايمان قىلمايدىغان، نادامەت چەكمەيدىغان يەرگە كەلدىڭلار، دېدى. فقالوا، ئۇلار دېدىلەركى، يا رسول الله، إنا لا نستطيع أن نأتيك إلا في الشهر الحرام. بىز ساڭا پەقەتلا ئۇرۇش ھارام قىلىنغان ئايلاردىلا كېلەلەيمىز. بيننا وبينك هذا الحي. بىز بىلەن سېنىڭ ئاراڭدا هذا الحي من كفار مضر. مۇدار قەبىلىسىنىڭ كاپىرلىرىدىن بولغان بىر ھەي بار، بىر يېزا بار، بىر يېزا بار. يەنى بىر قەبىلە بار دېمەكچى، بىر قەبىلە بار. فمرنا بأمر فصل. سەن بىزنى ئىنتايىن كەسكىن بىر ئىشقا بۇيرۇغىن. يەنى بۇ ئابدۇل قەيسنىڭكى، ئابدۇل قەيس ئۆمىكى بىلەن، بۇلارنىڭكى يېزا قەبىلىسى بىلەن رەسۇلۇللانىڭكى، يەنى مەدىنەنىڭ ئارىسىدا مۇدار قەبىلىسى باركەن، مۇدار. مۇدار دېگەن ھەممىسى كاپىر، ئەشەددىي كاپىرلار. شۇنىڭ بىلەن ئەگەر بۇلار رەسۇلۇللانىڭ جىق كېلىمىز دېسە، بۇ مۇدار كاپىرلار نېمە قىلىدىكەن؟ ئۆلتۈرۈۋېتىش ئېھتىماللىقى باركەن، بۇ توسقۇنلۇق توسۇۋالىدىغان ئېھتىماللىقى باركەن. شۇڭا ئۇلار بىز سېنىڭ يېنىڭغا كۆپ كېلەلمەيمىز. ئەمدى سەن بىزنى ئىنتايىن كەسكىن بىر ئىشقا بۇيرۇغىن. بأمر فصل دېگەن گەپ، ھەق بىلەن باتىلنىڭ ئارىسىنى ئايرىيدىغان كەسكىن بىر ئىشقا بۇيرۇغىن. نخبر به من وراءنا. بىز بۇ كەسكىن ئىشنى بىزنىڭ ئارقىمىزدىكىلەرگە خەۋەر بېرىمىز. يەنى بىز بىزدىن كېيىنكىلەرگە ھەممىگە دەپ بېرىمىز. وندخل به الجنة. مۇشۇ كەسكىن ئىشنىڭ سەۋەبى بىلەن بىز جەننەتكە كىرىمىز. يەنى بۇنى دەپ بېرىمىز ۋە شۇنى قىلساق بىز جەننەتكە كىرىدىغان ئىشنى دەپ بەرگىن، دەپ شۇنداق دېدى. وسألوه عن الأشربة. ۋە رەسۇلۇللادىن ئۇلار ھەم ئىچىملىكلەرنى سورىدى. بىز قانداق قانداق ئىچىملىكلەرنى ئىچسەك بولىدۇ دېگەن ھەققىدە سورىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنى تۆت ئىشقا بۇيرۇدى. فأمرهم بأربع. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارنى تۆت خىسلەتكە بۇيرۇدى. ونهاهم عن أربع. بۇلارنى تۆت نەرسىدىن توستى. بىرىنچىسى، ئۇلارنى بۇيرۇغان ئىشنىڭ بىرىنچىسى بولسا، أمرهم بالإيمان بالله وحده. يالغۇز ئاللاھقىلا ئىمان ئېيتىشقا بۇيرۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، أتدرون ما الإيمان بالله وحده؟ يالغۇز ئاللاھقىلا ئىمان ئېيتىش نېمە، بىلەمسىلەر؟ ئۇلار دېدىلەركى، الله ورسوله أعلم. ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئالىمراقتۇر دەپ شۇنداق دېدى. قال، رەسۇلۇللا مۇنداق دېدى: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. يەنى، لا إله إلا الله، محمد رسول الله دەپ گۇۋاھلىق بېرىشتۇر. وإقام الصلاة، ۋە ناماز ئوقۇشتۇر. يەنى، ئاللاھقا، يالغۇز ئاللاھقا ئىمان ئېيتىش دېگىنىمىز، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول اللهتۇر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى. ۋە ئەمما وإقام الصلاة دېگەن گەپ، يەنى أمرهم بالإيمانغا ئەتىپ ئەمدى، بالإيمانغا، يەنى وأمرهم بإقام الصلاة دېگەن بولدى. ئۇلارنى ناماز ئوقۇشقا بۇيرۇدى ۋە زاكات بېرىشكە بۇيرۇدى ۋە رامىزان روزىسىنى تۇتۇشقا بۇيرۇدى. وأن تعطوا من المغنم. خوش. ئەمدى، وأن تعطوا من المغنم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەۋلى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلەرنىڭ مالى غەنىيمەتتىن بەشتىن بىرىنى بېرىشىڭلار. مالى غەنىيمەتتىن بەشتىن بىرىنى بېرىشىڭلار، وأن تعطوا، ۋە شۇكى بەرگەيسىلەر مالى غەنىيمەتتىن بەشتىن بىرىنى دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى نېمىگە بۇيرۇدى؟ يەنى مالى غەنىيمەتتىن بەشتىن بىرىنى بېرىڭلار، بېرىشىڭلارنى بۇيرۇيمەن. مەن مالى غەنىيمەتتىن بەشتىن بىرىنى بېرىشىڭلارغا بۇيرۇيمەن. ونهاهم عن أربع. ۋە ئۇلارنى تۆت ئىشتىن توستى. ئەمدى مانىڭ يەنە بىر مەنىسى بولۇشى مۇمكىن. ما باب بىلەن مۇناسىۋىتى. مالى غەنىيمەت بابتا نېمە دېگەن ئىدى؟ مالى غەنىيمەتنىڭ بەشتىن بىرىنى بېرىش ئىماندىن دېگەنمىدى؟ بۇ يەردىكى وأن تعطوا من المغنم دېگەندىكى أننى بىز ئەگەردە نېمىگە ئەتىپ قىلساق، أتدرون ما الإيمان بالله، يالغۇز ئاللاھقا ئىمان ئېيتىش دېگەن نېمە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشەندۈرۈپ بەرگەننى ھەممىنى باغلاشتۇرۇپ كەلسەك، يالغۇز ئاللاھقا ئىمان ئېيتىش دېگەنلىك نېمە دېگەنلىك دېسە، يەنى، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله دېيىشتۇر، ناماز ئوقۇشتۇر، زاكات بېرىشتۇر، رامىزان روزىسىنى تۇتۇشتۇر ۋە نېمىنىڭ، مالى غەنىيمەتنىڭ بەشتىن بىرىنى بېرىشىڭلاردۇر دەپ مۇنداق دېسەكمۇ بولىدۇ. ياكى وإقام الصلاة، إيتاء الزكاة، صيام رمضاننى نېمىگە ئەتىپ قىلىمىز؟ بېشىدىكى بالإيمانغا ئەتىپ قىلىمىز. يەنى ئۇنىڭ كەينىدىن وأن تعطونى نەگە ئەتىپ قىلىمىز؟ شاھادەتۇدىكى، شاھادەتۇ ئەن لا ئىلاھە ئىللاللا، يەنى يالغۇز ئاللاھقا ئىمان ئېيتىش دېگەنلىك، بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھنىڭ پەيغەمبىرى دەپ گۇۋاھلىق بېرىش ۋە مالى غەنىيمەتنىڭ بەشتىن بىرىنى بېرىشىڭلاردۇر دەپ دېسەڭلار تېخىمۇ مەنا باب بىلەن مۇناسىۋىتى ئۇيغۇن كەلگەن بولىدۇ. ونهاهم عن أربع، ئۇلارنى تۆت ئىشتىن توستى پەيغەمبەر ئەلەيھىسسالام. عن الحنتم، يەنە بىر رىۋايەت عن الحنتم دەپ بار، ھەنتەم. يېشىل كوزىدىن توستى، يېشىل كوزا. والضباء، قاپاقتىن توستى، قاپاق. نقير، ياغاچتىن ئويالغان ئاياقتىن توستى. والمزفة، ئاسفالت بىلەن ئاسفالتلانغان قاچىلاردىن توستى. بۇ نېمە دېگەن گەپ؟ يېشىل كوزا دېگەن گەپ، يەنى يېشىل كوزىدا بىر، يەنى شەربەت ئىچىشتىن، شەربەت ئىچىشتىن توستى دەيدۇ. قاپاقتا شەربەت ئىچىشتىن، قىيما قۇتىلاردا، قىيما قۇتا دېگەن گەپ ئەمدى شۇ ئاياق، ئاياقلاردا شەربەت ئىچىشتىن ۋە ئاسفالتلانغان، قارىماي بار، مۇنداق ئاسفالت دەپ بىر نەرسە بار. ھېلىقى كېمىلەرگە سۈركەپ قويىدىغان، كېمىلەرگە مايلاپ سىرلاپ قويسا، سۇ ئۆتۈپ كەتمەيدىغان، ئۆزى رەڭگى قارا بىر ماي بار. يوللارغا بېسىلىدىغان، ئىسمى ئاسفالت دەيدۇ. شۇ ئاسفالت، يەنى شۇ قارا مايدا سىرلانغان قاچىلارنى ھەم ئەسىر، شەربەت ئىچمەسلىك. شۇنىڭغا بۇيرۇدى. نېمە ئۈچۈن دەپ بېقىڭلار؟ چۈنكى جاھىلىيەت زامانىدا مۇشۇ ئىستىلغا ئېلىنغان مۇشۇ قاچىلاردا قاپاق. قاپاق دېگەن بىز نورمال نەرسە ئىچىدىغان قاپاق دېگەن كاۋىنىڭكى كىچىكى قاپاق دەيمىز ئەمدى بۇنى. شۇ نەرسىلەردە ئەسىر قىلىپ قويسا، ئىشتە ئۈزۈمنى، سۇنى قۇيۇپ، ئۇنىڭغا خورما ياكى ئۈزۈملەرنى تاشلاپ قويسا، بۇ شەربەت بولىدىكەن، نەبىز بولىدىكەن. شۇنداق ۋاقىت ئۆتۈپ كەتكەندىن كېيىن بۇ نېمىگە ئايلىنىپ قالىدىكەن؟ ھاراققا ئايلىنىپ قالىدىكەن. بۇ قاچىلاردا مۇشۇ ھەنتۇم، يېشىل كوزىلار مەسىلەن، كوزىلار، قاپاقلار، يەنى ھاۋا ئۆتەشمەيدىغان. شۇنداق، خۇلاسە كالام نېمە دېمەكچى؟ قەتئىي ھاۋا ئۆتەشمەيدىغان، ئاغزى چىڭ ئېتىلىپ، ھاۋا ئۆتەشمەيدىغان قاچىلاردا شۇ ئەسىرلەرنى، شەربەتلەرنى قويۇپ قويسا، ئېچىپلا نېمە بۇ، ئېچىپلا نېمە بولىدىكەن؟ ئۆزگىرىپلا ھاراققا ئايلىنىپ قالىدىكەن. شۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان ئىدى. ئەمما كېيىن يەنە بىر ھەدىس كەلگەن. يەنە بىر ھەدىستە، مەن سىلەرنى يۇقىرىقىدەك قاچىلاردا شەربەت ئىچىشتىن توسقان ئىدىم. ئەمدى ئىچىۋېرىڭلار، قانداق قاچا ئىچسەڭلار بولىدۇ، ئىچىۋېرىڭلار، لېكىن مۇسكىرات، ئىيياكۇم دېگەن گەپ، مەست قىلىدىغان نەرسىلەردىن ساقلىنىڭلار. قاچان شەربەتلەر مەست قىلىدىغان نېمىگە ئايلىنىپ قالسا، ھاراققا ئايلىنىپ قالسا، شۇ چاغدا تاشلىۋېتىڭلار. قاچىدا گۇناھ يوق، گۇناھ شۇ مەست قىلغۇچىدا، ئىللەت مەست قىلغۇچىلىق. باشقا نەرسە ئەمەس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان ئىدى. دېمەك، مۇشۇ ھۆكۈممۇ كېيىن ئەمەلدىن قالدۇرۇلغان. چۈشەندىڭلارمۇ؟ قال وربما قال المقير. بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇقەييەر دېگەن بولۇشى مۇمكىن. يەنى مۇزەففەت دېگەن ئۇنىڭ مۇقەييەر. ئىككىلىسى بىر مەنىدە. يەنى زەفت. مۇزەففەت دېسە، المطلي بالزفت دېگەن بولدى. مطلي بالزفت. زەفت دېگەن يەنى ئاسفالت. چۈشەندىڭلارمۇ؟ قارا ماي. قارا ماي. ئاسفالت ماي. مۇقەييەر دېسەڭلار، يەنى المطلي بالقير. قىير دېگەن قار دېگەن گەپ. قار دېگەن نېمە؟ زەفت. ئىككىسى بىر مەنىدە. ھەممىسى نېمە؟ ئاسفالت ماي، قارا ماي. يەنى شۇ كېمىلەر مايلىنىدىغان، يوللارغا بېسىلىدىغان شۇ ماي ئەمدى. سۇنى ئۆتەپ كېتىشىدىن ساقلايدىغان. وقال، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، احفظوهن وأخبروا بهن من وراءكم. بۇلارنى يادلىۋېلىڭلار ۋە بۇلارنى سىلەرنىڭ ئارقاڭلاردىكىلەرگە خەۋەر بېرىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. خوش. خوش، 40-باب. باب ما جاء أن الأعمال بالنية والحسبة ولكل امرئ ما نوى. بۇ ئەمەللەر نىيەتكە باغلىق ۋە ساۋاب ئۈمىد قىلىشقا باغلىق. ۋە ھەر بىر ئىنسانغا نىيەت قىلغان نەرسە بولىدۇ دېگەن بىر باب. فدخل فيه، بۇنىڭ ئىچىگە ئىمان ۋە تاھارەت، يەنى بۇ نىيەتنىڭ ئىچىگە دېمەكچى ئەمدى. فدخل فيه. يەنى مۇشۇ يەردىكى ئەمەللەر نىيەتكە باغلىق دېگەن بۇ شۇ ھەدىسنىڭ ئىچىگە، تۆۋەندە كېلىدىغان ھەدىسنىڭ ئىچىگە ئىمان، تاھارەت، ناماز، زاكات، ھەج، روزا، بارلىق شەرىئەت ئەھكاملىرى ھەممىسى كىرىپ كېتىدۇ دەيدۇ. وقال الله تعالى، ئاللا تائالا مۇنداق دېدى: قل كل يعمل على شاكلته، أي على نيته. دەڭكى، ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەڭكى، ھەر بىر ئادەم ئۆزىنىڭ نىيىتىگە بېقىپ ئەمەل قىلىدۇ. نفقة الرجل على أهله. خوش، ئەمدى بابنىڭ داۋامى. ئەر كىشىنىڭ ئۆزىنىڭ ئەھلىگە قىلغان چىقىمى، يحتسبها. ئەر كىشىنىڭكى ساۋاب ئۈمىد قىلىپ ئۆزىنىڭ ئەھلىگە قىلغان چىقىمى سەدىقىدۇر. وقال النبي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن ئىدى: ولكن جهاد ونية. يەنى، بىراق، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىسنىڭكى داۋامى بۇ. مەن، ئەمدى لا هجرة بعد الفتح. مەككە پەتھلەپ بولغاندىن كېيىن ھىجرەت قىلىش يوق. بىراق جىھاد قىلىش ۋە نىيەت قىلىش بار دېگەن ئىدى. دېمەك، مۇشۇ ھەدىسلەرنىڭ، يۇقىرىقى نېمىلەرنىڭ ھەممىسى بىزگە نېمىنى كۆرسىتىۋاتىدۇ؟ تەرجىمە. يەنى نىيەتنىكى، نىيەت ۋە ساۋاب ئۈمىد قىلىش دېگەن ئىككى ئىشنى كۆرسىتىۋاتىدۇ. ئۇ سەنەدى مۇتتەسىلىمىز بىلەن ئىمام بۇخارىيگە يەتكەن، بىزگە ھەدىس، ئابدۇللا ئىبنى مەسلەمە ھەدىس سۆزلەپ بەردى. بۇ زات مۇنداق دېدى. بىزگە مالىك، ئىمام مالىك خەۋەر بەردى. يەھيا ئىبنى سەئىد ئەنسارىدىن رىۋايەت قىلىپ، ئۇ مۇھەممەد ئىبنى ئىبراھىمدىن رىۋايەت قىلىپ، ئۇ ئەلقەمەت ئىبنى ۋەققاس لەيسىدىن رىۋايەت قىلىپ، ئۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. رەسۇلۇللا مۇنداق دېدى: الأعمال بالنية. ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر. ولكل امرئ ما نوى. ھەر بىر ئىنسان ئۈچۈن نىيەت قىلغان نەرسىلا بولىدۇ. فمن كانت هجرته، كىمكى ئۇنىڭ ھىجرىتى ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا بولىدىكەن، فهجرته إلى الله ورسوله. ئۇنىڭ ھىجرىتى ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا بولىدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ھەر قانداق ئادەم ھىجرەت قىلغان ۋاقىتتا ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىنى قەلبىگە پۈكۈپ، ئاللاھ، ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەپ ھىجرەت قىلغان بولسا، مەككىدىن مەدىنىگە ۋە ياكى قانداق بىر يەردىن قانداق بىر يەرگە، يەنى گۇناھ مەسىيەتتىن ساۋابقا ياكى گۇناھ كاپىر يۇرتىدىن ئىسلام يۇرتىغا ھىجرەت قىلىپ بارغان بولسا، فهجرته دېگەن نەتىجىدە ئاللاھ تائالانىڭ دەپتىرىدە بۇ ئادەم قانداق يېزىلىدۇ؟ بۇ ئادەم ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىنى دەپ ھىجرەت قىلغان ئادەم دەپ يېزىلىدۇ. ئاللاھ تائالا بۇنى قوبۇل قىلىدۇ. ومن كانت هجرته، كىمكى بۇنىڭ ھىجرىتى دۇنيا ئۈچۈن ھىجرەت قىلغان بولسا، يصيبها، دۇنياغا يېتىدۇ. ياكى ئايال كىشى ئۈچۈن ھىجرەت قىلغان بولسا، ئۇ ئايال كىشىنى ئالىدۇ. فهجرته إلى ما هاجر إليه. بۇنىڭ ھىجرىتى نېمە دەپ ھىجرەت قىلغان بولسا، شۇنىڭغا يېتىدۇ. ئەگەر، يەنى بىر ئادەم، مەسىلەن، ئىسھاق بەگ بۇ يەرگە مەككىگە ئوقۇيمەن دەپ كېلىپ، ئاللاھنىڭ رازى بولۇشىنى ئوقۇيمەن دەپ كېلىپ، ئوقۇيمەن دەپ كەلگەن بولسا، ئاللاھ، ئاللاھنىڭ رازى بولۇشىنى كېلىپ ئوقۇغاننىڭ ساۋابىنى ئالىدۇ. ئەگەر مەن مەككىگە كېلىپ، خوتۇن ئەرزەن چۈشىدۇ، خوتۇننى ئالىمەن دەپ كەلگەن بولسا، بۇ خوتۇننى دەپ كەلگەن بولىدۇ، خوتۇننى ئالىدۇ. ئەمەلىيەتتە تۈنۈگۈن خوتۇننى ھەم ئەپ بولدى. ئالدى. خوش. ئەمدى ھىجرەت ئىنتايىن مۇھىم نەرسە. ئۇ سەنەدى مۇتتەسىل ئىمام بۇخارىي ئېيتقان، بىزگە ھەججاج ئىبن مىنھال ھەدىس سۆزلەپ بەردى. بۇ زات مۇنداق دېدى، بىزگە شۇئبە ھەدىس سۆزلەپ بەردى. ئۇ زات مۇنداق دېدى، ماڭا ئەدى ئىبن سابىت خەۋەر بەردى. ئۇ زات مۇنداق دېدى، مەن ئابدۇللا ئىبن يەزىد رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىدىم. ئەبى مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغانلىقىنى ئاڭلىدىم. ئۇ زات پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىپ مۇنداق دېدى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن ئىدى: إذا أنفق الرجل على أهله يحتسبها فهي له صدقة. قاچانكى ئادەم، يەنى ئەر كىشى ئۆزىنىڭ ئائىلىسىگە ساۋاب ئۈمىد قىلغان ھالەتتە چىقىم قىلسا، فهي، ئۇ قىلغان چىقىمى بۇ ئادەم ئۈچۈن سەدىقىدۇر دېگەن ئىدى. ئۇ سەنەدى مۇتتەسىلىمىز بىلەن ئىمام بۇخارىي ئېيتقان، ئىمام بۇخارىي مۇنداق دېگەن: بىزگە ھەكەم ئىبن نافى ھەدىس سۆزلەپ بەردى. ئۇ زات مۇنداق دېدى: بىزگە شۇئەيب زۇھرىدىن رىۋايەت قىلىپ خەۋەر بەردى. زۇھرى مۇنداق دېدى: ماڭا ئامىر ئىبن سەئد، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىپ ھەدىس سۆزلەپ بەردى. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇنداق دېگەنلىكىنى ئامىر ئىبن سەئدكە خەۋەر بەردى. رەسۇلۇللا مۇنداق دېدى: إنك لن تنفق نفقة تبتغي بها وجه الله إلا أجرت عليها. سەن ھەقىقەتەن ھەرگىزمۇ بىر چىقىمنى قىلمايسەن. سەن ھەرگىزمۇ سەن ئاللاھنىڭ رازىلىقىنى تەلەپ قىلىپ بىر چىقىمنى قىلمايسەن. ئىللا ئەگەر ئاللاھنىڭ رازىلىقىنى تەلەپ قىلىپ بىر چىقىمنى قىلىپ سالساڭ، أجرت عليها، ئۇنىڭغا ساۋاب بېرىلىسەن، مۇكاپات بېرىلىسەن. حتى ما تجعل في فم امرأتك. ھەتتا سەن ئاللاھنىڭ رازىلىقىنى تەلەپ قىلىپ ئايالىڭنىڭ ئاغزىغا بىر لوقما تاماق سەپ قويساڭ، شۇنىڭغىمۇ ساڭا ساۋاب بېرىلىدۇ، ئەجىر بېرىلىدۇ دېگەن ئىدى. خوش، ئەمدى 41-باب، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەۋلىنىڭ بابى. الدين النصيحة. دىن دېگەن سەمىمىيەتتۇر. دىن دېگەن سەمىمىيلىكتۇر. يەنى كىمگە؟ لله، ئاللاھقا سەمىمىي بولۇش، ولرسوله، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە سەمىمىي بولۇش، ولأئمة المسلمين، مۇسۇلمانلارنىڭ ئىماملىرىغا، يەنى پادىشاھلىرىغا، سۇلتانلىرىغا سەمىمىي بولۇش، وعامتهم، مۇسۇلمانلارنىڭ كۆپچىلىكى، ئومۇمىي مۇسۇلمانلارغا سەمىمىي بولۇش، سادىق بولۇش ۋە ئۇلارغا نەسىھەت قىلىش. وقوله تعالى، ئاللا تائالانىڭ قەۋلى، مەسىلەن، ئاللا تائالانىڭ قەۋلىنىڭ بابى، يەنى، إذا نصحوا لله ورسوله. يەنى سۈرە تەۋبىنىڭ 91-ئايىتىدە نېمە دېگەن ئىدى؟ إذا نصحوا لله ورسوله. يەنى قاچانكى ئۇلار ئاللا ئۈچۈن، ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا سەمىمىي بولسا، سادىق بولسا، يەنى قەلبى بىلەن تىلى، ئاغزى، تىلى بىلەن دىلى بىردەك بولسا ۋە دېگەن گېپىدە، ئاللاھقا بەرگەن ۋەدىسىدە تۇرسا، سەمىمىي بولسا، قارا كۆڭۈل بولمىسا دېگەن گەپ. حدثنا، بىزگە مۇسەددەد ھەدىس سۆزلەپ بەردى. بۇ زات مۇنداق دېدى، بىزگە يەھيا ئىبن ئىسمائىل ھەدىس سۆزلەپ بەردى. ئۇ زات مۇنداق دېدى، ماڭا قەيس ئىبن ئەبى ھازىم جەرىر ئىبن ئابدۇللا ئەل بەجەلى رەزىياللاھۇ ئەنھۇ ھەدىس سۆزلەپ بەردى. بۇ زات مۇنداق دېدى: مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ناماز ئوقۇشقا، زاكات بېرىشكە ۋە ھەر بىر مۇسۇلمانغا سەمىمىي، سادىق بولۇشقا بەيئەت بەردىم دەيدۇ. 58-ھەدىس. ھەدىس ماڭا ئەبۇ نۇئمان ھەدىس سۆزلەپ بەردى. بۇ زات مۇنداق دېدى: بىزگە ئەبۇ ئاۋانە زىياد ئىبن ئىلاقەدىن رىۋايەت قىلىپ ھەدىس سۆزلەپ بەردى. بۇ زات مۇنداق دېدى: مەن جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇنداق دەۋاتقانلىقىنى ئاڭلىدىم. يەنى مۇغىرەت ئىبن شۇئبە ئۆلۈپ قالغان كۈنىسى. قام، جەرىر ئىبن ئابدۇللا ئورنىدىن تۇرۇپ، فحمد الله، ئاللا تائالاغا ھەمد ئېيتتى ۋە ئاللا تائالاغا سانا ئېيتتى ۋە قال، ۋە مۇنداق دېدى: عليكم باتقاء الله وحده لا شريك له. سىلەر ھېچبىر شېرىكى بولمىغان يالغۇز ئاللاھتىن قورقۇشنى لازىم تۇتۇڭلار. والوقار والسكينة دېگەن تەمكىنلىكنى ۋە خاتىرجەملىكنى لازىم تۇتۇڭلار. حتى يأتيكم أمير، تاكى سىلەرگە يېڭى ئەمىر، يەنە بىر ئەمىر كەلگەنگە قەدەر. چۈنكى مۇغىرەت ئىبن شۇئبە شۇ ۋاقىتتا ئەمىر ئىدى. شۇ يەرنىڭكى، شۇ يەرنىڭ، بەلكىم ئىراق بولۇشى مۇمكىن ياكى بەسرە بولۇشى مۇمكىن، شۇ يەرنىڭكى ئەمىرى ئىدى. مۇغىرەت ئىبن شۇئبە ئۆلۈپ قالغاندىن كېيىن، جەرىر ئىبن ئابدۇللا بۇ ساھابە نېمە دېدى؟ ئۇلارغا سىلەر نېمە چىقارماڭلار؟ قارىمۇ قارشىلىق چىقارماڭلار. ئىختىلاپ چىقارماڭلار، ناھايىتى تەمكىنلىك بىلەن ئولتۇرۇڭلار. سىلەرگە يېڭى ئەمىر كەلگەنگە قەدەر چۈشۈپ تۇرۇڭلار دېدى. ثم قال، ئاندىن كېيىن سىلەرنىڭ بۇ ئەمىرىڭلارغا ئەپۇ سوراڭلار. چۈنكى بۇ كىشىمۇ ياكى فإنه، بۇ يەردىكى بۇ ئەمىر قايسىمۇ، بۇ ئەمىرىڭلارمۇ ئەپۇنى بەك ياخشى كۆرەتتى ھايات ۋاقتىدا. سىلەرمۇ بۇ ئەمىرىڭلار ئۈچۈن ئاللا تائالادىن ئەپۇ سوراڭلار دېگەن مەنىسى بولۇشى مۇمكىن ياكى إنه دېگەن ئاللا تائالاغا يېنىشى مۇمكىن. يەنى چۈنكى ئاللا تائالا ئەپۇ قىلىشنى ياخشى كۆرىدۇ. ئاللا تائالادىن ئەپۇسىنى سوراڭلار. شۇڭا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا دېگەن ھەدىسكە كېلىدۇ. ثم قال، ئاندىن كېيىن مۇنداق دېدى: أما بعد، فإني أتيت، مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يېنىغا كەلدىم، دېدىمكى، مەن ساڭا ئىسلامغا بەيئەت بېرىمەن دېسەم، ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر مۇسۇلمانغا سەمىمىي بولۇشنى ياكى نەسىھەت قىلىشنى شەرت ئەتتى. فبايعته على هذا، رەسۇلۇللاھقا مۇشۇنىڭغا بىنائەن بەيئەت بەردىم. مۇشۇ مەسچىتنىڭ رەببى بىلەن قەسەمكى، إني لناصح لكم، مەن سىلەرگە سەمىمىي نەسىھەت قىلىۋاتىمەن دېدى. ثم استغفر ونزل، ئاندىن كېيىن ئاللا تائالاغا ئىستىغپار ئېيتىپ، مىنبەردىن چۈشۈپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا بىزدىكى كىتابۇل ئىمان دېگەن كىتاب ئاخىرلاشتى. ئاللا تائالا ھەممىمىزنىڭ ئىمانىنى كامىل قىلسۇن، مۇكەممەل قىلسۇن، مۇستەھكەم قىلسۇن. ئىنتايىن ئوتتا كۆيدۈرۈلسىمۇ، ئۆلتۈرۈلسىمۇ يانمايدىغان مۇستەھكەم ئىمانلاردىن قىلىپ بەرسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب